فماسو قجل شفات حوحات نايتادس ود ورد السلطان ينقبلني له اب كايدو وزقنا يا اخيبا وسينو مالو زمالت وعلي برتري اب قدم عالم تحسنا يلنا مالتومي برزينا له حوحات نتقدم كينات زنبره منغستي كملس وسينا له حزباو ويانا حرنت تግራይ تبوع لبريتوريا استطاشه غزياو ممحدار تግራይ سلطانو اب قعي بمبال نتقدم كينات زنبره منغستي كملس داي غزياو ممحدار بريزيدنت الناس حزبو يو حق زبزنا سلطان تحسك حدا دنيا يلا ايت محوان يلا نحايل زي كويس اوقنا هلي حلفنا كنت زواصا كارتا يفچاو يرا تدس سلام فتواتن كبراتن تخاتاتلتي انا لما عند فيديونا خمت المدوز محاورا ميديا حدشتن انا نزنور حبريتاتات حابيرنا هنكاتاتل نواخم حيزالكم مصيلخو ميغن بزح غزي طافي اسلازنوركو نا بزحات زي كوصح سلازخل زي فيديو زي كلكم لايك مغار نا بزحات كوصح لايك مغار جمرو نزي شانل زي حدش زخونكم كع سبسكرايب مغار نزي شانل زي بيتسبكم هولاكم يدلي سناي مكتتال فماسو قجل شفات حوحات نايتادس ود ورد السلطان ينقبلني له اب كايدو وزقنا يا اخيبا وسينو مالو زمالت وعلي برتري اب قدم عالم تحسنا يلنا مالتومي هزو سعبو زمت دما قلع طورنت زمت سلازي حزب تግራይ دقها سبسب اب تديف زلو دويلكا صوعيوم ازو طورنت زي نعخا زغباك يكونن يا اخلكا كحلف تماهيركا يا اخلكا دقها سينكا وتم زقري دقها اب تديف زلو أكبهم دويلكا صوعيوم تحج ندحر سلشنايو مسوات خنسمعين دلنينا ولاد كنبري زلو وطات صريحيو كعت ندل نحنا مغنياتو كموتو تدلموني قجل حوحات زم شفاتو بعلم يموتو كاب حج ندحر ما نموتات أو قنهم تسلفوا مسوات خون أين دلنينا كم تعرختنا دك سفرنا أزمادنا دك عدنا بأكل وسيدم ببانر زملسولنا كومو يأكل كاب حج ندحر نزيوم يلز السواء وطات كل يولن يا أخلو زوطات زي زاد دوزي أتريواز لكم مالتيو ودات تصبلا كاب حج ندحر عدو دويلكي ولادكي كاب تديف نخوات قواريو نعا سريح كاختلوات خليها سريح كاتلوات أبعدخا ولاد زمد كتنبري زات عملكا زحلفة حلفي يبالي تحتتي الصنب علمهم نايزي تولد دزي الصنب تشاي تحتتو كن موتنا كن سواينا زولوتو غينم بعلم مستزمادم يسوو دليتهم يخونو انت ولادك كن احلفك هيتهبي احلفك تهيبك كن تشكاني خمالتيو ابز زي تردو مانم كفلت زلو دما تدسو دورده فوتينا يكونن وعلي برتريك كفتسم سل ندلينا نحنا مالتيو امبري فوتينا يكونن انا عدو تግራይ ولادك صحابي بولادكي مانم كيت الدرادري حدرا تشاو قدامنت بريزيدنت ليتنال جنرال تادس ورده ناي وعلو كفال غجل حوحاتن امرار حاسراوچنا وهايدو منقسقاس يغبر خمزلو حبريتاتات يوصلو كاب وتادرو ازسي ليتنال جنرال فسحا مانجوس ميجر جنرال يوحنس ولد جورجيس مديد ميجر جنرال ماشو بينه ميجر جنرال غبرادلام كونريل تولد عنباب كمزخونن كاب بوليتيكا مدحنت دما هايت عالم غبراهد اساس تادس دكتور فسحا ጾን ተክላይ ገብረ መድህን ዶክተር ሰለሞን ኪዳኑም ሊአካሳ ከም ዝኾነ ተፈለይቱሎም ካብት ማሌ 7 ሚያዝያ 2018 ዓም ተምረጀ ጀሚሩ ድማ ስሩዕ አኺቦ ዘካይድ ዘሎ ማዕከላዊ ኮሚቴ ሕወሓት ተዘለዎ አሰላልፋ ክሳብ ሕዚም በነጽር እኳ አንተ ዘይተፈለጠ አባላት ጉጅለ ዶክተር ደብረጽዮን ዝኾኑ አባላት ፈጻሚ ተስራሕን አዘዝ ተስራዊት ግን ነፍስ ወከፍ አባል ማዕከላዊ ኮሚቴ በመምቃል ናይ መማንን ክሳብ መፍራህ ዝበጽሕ ናይ ጎስጓስ ስራሕቲ የካይዱ ከምዘሎ ተፈለይቶም جنرال تادس من كوين يو سلطان قصل زلو من كوين تግራይ كوين دوس بلصقنا كوين تግራይ انت كوين مس تግራይ مخرن تግራይ مرحنن تيولته يو اب سلطان قصل يزو زلو معناتي ازي كفلت كخللو صاروا على البورتاري اخيد جنرال تادس بعلو بلصقنا طرح سايكونس جنرال تادس بعلوس مستغارو انت مخر يخيدو مزخونه ناي تግራይ تكال اي مخرن بلصقنا ناي تفرامي ناي وعل برتاريح ودب حوحتون اي تزرارون قدم 3-4 ورحت حيزو كل ነገር بلصقنا ስለዘቋረጾ تزربو ناي نورن تركبو ناي نورن بعلون تزاريو ወይ ስለዚህ
ጀነራል ታደሰ ቅጽል የብ ስልጣን ዘሎ ብልጽግና ኮይኑ እምበር ትግራዋይ ኮይኑ ኣይኮነን ዝብል ክነስምረሉ እንደል ማለት እዩ ብልጽግና ከዓ ንትግራይ ጽቡቕ ዝሓስብ ኣይኮነን ኣጽናት እዩ ቀታሊና እዩ መሬትና መንጢሉ ዘሎ ሓይሊ እዩ ንኽልል ኣምሓራ ኣይወግእ እንተይልኩም ንኤርትራ ኣይወግእ እንድሕር ኢልኩም በጀት ኣይለቅቕን ግዛኣትኩም ይምልስን ተፈናቐልቲ ይምልስን ንኽልቲኦም ገረባውትኩም ተዋቅዑን እንተኮይንኩም ጥራሕ እዩ ዘሎ ድሕሪ መጋረጃ እዚኣ ኩሉ ህዝብና ክፈልጥ ክኽእል ኣለዎ ኣብዚ ኣሽኽ ሳብ ዘይበልኩም ዝልቀቕ በጀት የለን ዝልቀቕ መድሓኒት የለን ዝልቀቕ ነዳዲ የለን ትግራይ ኣብ ሕምስምስ ኣብ ዘላቂ ዝኾነ ቅልውላው ክትርጠን እየ ዝሰርሕ እዩ ኣጀንዳ እዚ ግልጽ ክኾን ኣሎ ታደሰ ከዓ እዛ ተልእኮ እዚኣ ክቐጽል እየ ዝብል ኣተሓሳስባ ሒዙ እዩ ኣብ ስልጣነይ ክቕጽል እየ ዝብል ዘሎ ማለት እዩ ካብኡ ብዛዕባ ስልጣን ንምንታይ የድሊ ንምንታይ እዩ ዘድሊ ስልጣን ህዝቢ ንምግልጋል እዩ እዚ ይቅርታ ሰዓት ሒዝኑ ስለ ዘሎ እዩ ግዜያዊ ምምሕዳር ዝበሃል ትካል ክነቐጽሎ ዝግባእ ትካል ድዩ ናይ ማን እንታይ ክገብረልና እንታይ ክረብሐና ካብ ምንታይ ከናግፈና ግዜያዊ ምምሕዳር ዝበሃል ሲ ንተጋሩ ካብ ዝጣየሽ ሓድነት ተጋሩ በቲኑ ግዛኣትና እውን የመለሰን ሰላሕታዊ ፅንተት ተቐፂሉ ናይ ትግራይ ፖለቲካዊ ሓድነት ፋሕ ጭንግራ ሓውፂኡ ጥፋእ ትግራይ ብኻሊእ መንገዲ ብኻሊእ ቨርዥን ዝቐጽል ዘለዎ ናይ ደገ ተልእኮ ዝሓዘ ባዕዳዊ ምምሕዳር ማለት እዩ ከም ውድብ ባይታና ንኣምነሉ ምስ ትግራይ ዘተሓዝ ንተጋሩ ክጠቅም ዝመፀ ትካል ኣይኮን ንሕና ብዙሕ ግዜ ገሊፅና ኢና ብሾክ ዶክትሪን ብውግእ ክንብርከኽ ዘይከኣለ ህዝቢ ብኻሊእ መንገዲ ግዜያዊ ምምሕዳር ብምጥያሽ ህዝብታት ወሪድ እንድዩ ነዋሪ ከተማ መቐለ እዩ ጀነራል ታደሰ ወሪድ ከዓ ኸኢሎም እዮም ተነጊረ ብሱ ብጉልበት እዩ ኣይወረድኩም ዝብል ዘሎ ምንም ዘመሓድሮ ነገር እውን የብሉ ነዋሪ ከተማ መቐለ እዩ ከማይ ማለት እዩ ነበር ፕሬዚደንት እዩ ኣይለቅቕ እንተኢሉ ከዓ ብእዝኑ ይወርድ ብእዝኑ ተታሒዝካ ይወርድ ከመይ እዩ ዝለቅቕ ከምኡ እኮ እዩ መሳለ ተቐሚጡሉ እንድሕር መሳለ ይጥቀመላ እንተኢሉ ታዝደብካላ መሳለ ለብዚኣ እኒሃ መውረዲትካ እውን እያ እንድሕር ተባሂሉ ወረድ ደኢሎም ኣለዎ ሓቀይ ኣይወረድ እንድሕር ኢሉ ፅቡቕ ብእዝንኻ ሒዝካ ምውራድ እዩ ምክንያቱ ብእዝኒ እናሓዘ ማህተም መንጢሉ ብእዝኒ እናሓዘ ክንደይ ሰብ በቲኑ እዩ ካብቶም ቅድሚ ሕዚ ፋሕ ዘበሎም ናይ ትግራይ ካብኡ ንላዕሊ ብናቶም መካይዳ እውን ይከኣል እዩ ይኽብለደ ኣብ ውግእ እናሃለይ ሓላፍነቱ ክንዲ ዝዋፃእ ካርታ እዩ ዝጫወት ጀነራል ታደሰ እዚ ኩሉ ሰብ ይፈልጦ እዩ ኣብ ሶሻል ሚድያ ተቐሊድሉ እዩ ወፂኡ ሓድሽ ነገር ንዛረብ ዘሎ ደም እናፈሰሰ ዋጋ እናተኸፈለ ካርታ ዝጫወት ጀነራል ኣብ ዓለም የለን ናይ ግዜያዊ ምምሕዳር ፕረዚደንትነት ስለ ዝሓዘ እኮ እዩ ሓብከፍ ዘብለና ዘሎ ስልጣን እንተሒዝካ ሓደገኛ የለን ኣይትመርሕዋን የለን ክንመርሓ ኢና እዚ ኮይኑ ዜና ኣሎ ሕወሓት ናብቲ ቅድሚ ኩናት ዝነበረ መንግስቲ ክምለስ ወሲኑ ኣሎ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ እቲ ብውዕሊ ፕሪቶርያ ዝተጣየሸ ግዜያዊ ምምሕዳር ትግራይ ስልጣኑ ኣብቂዑ ብምባል ናብቲ ቅድሚ ኩናት ዝነበረ መንግስቲ ክምለስ ብኣብዝሓ ድምፂ ወሲኑ ኣሎ ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ንኽልተ መዓልታት ኣብ ኣኽሱም ክመክር ድሕሪ ምቕናይ ትማሊ እቲ ብዶክተር ደብረጽዮን ዝምራሕ ዝነበረ መንግስቲ ስልጣን ክርከብ ወሲኑ ኣሎ እቲ ውሳነ ብ39 ደገፍ ብ4 ተቃውሞን ብ2 ድምፀ ተኣቅቦን ከም ፀደቐ ምንጭታት ሊላይ ቲቪ ሓቢሮም ኣለዉ እቲ ጉዳይ ዝያዳ ተኣፋፊ ዝገብሮ ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊት ትግራይ መብርኺ ንህወሃቦም ናብ ኣክሱም ተፀዊዖም ምህላዎም ሊላይ ቲቪ ምቅልሑ እዩ ገለ ነባራት ኣባላት ማእኸላይ ኮሚቴ እውን እዚ ውሳነ እዚ ንትግራይ ዳግማይ ናብ ናይ ኩናት መንገዲ ዘምርሒ ብምባል ስኽፍቶኦም ይገልጹ ኣለዉ እዚ ስጉምቲ እዚ ነቲ ምስ ፌደራል መንግስቲ ዘሎ ስምምዕ ፕሪቶርያ ኣብ ሓደጋ ከውድቕ ይኽእል እዩ ዝብል ስግኣት እውን ኣሎ ጀነራል ታደሰ ወረደ ቅድም ኢሉ ኣብ ዝሃቦ መግለፂ ዘሊልካን ፈኪርካን ዝኸውን ነገር ከምዘየለ ተዛሪቡ ምንባሩ ይዝከር